ناظرين اوهان کي آگاهه ڪنداسين پنجاب اسيمبلي جي ڊپٽي اسپيڪر جي رولنگ خلاف سپريم ڪورٽ ۾ درخواست داخل ڪرائي وئي آهي. چيف جسٽس پرويز الاهي جي درخواست تي بينچ جوڙي ڇڏي، جسٽس مرتا بنديال جي سربراهي ۾ ٽي رڪني بينچ ٻڌڻي ڪندي. جسٽس اعجاز الحسن ۽ جسٽس مجيب اختر به بينچ ۾ شامل آهن. خبر اوهان سان شيئر ڪيون پيا، پنجاب اسيمبلي جي ڊپٽي اسپيڪر جي رولنگ خلاف سپريم ڪورٽ ۾ درخواست داخل ڪرائي وئي آهي. چيف جسٽس پرويز الاهي جي درخواست تي بينچ جوڙي ڇڏي آهي. جسٽس امرتا بنديال جي سربراهي ۾ ٽي رڪني بينچ ٻڌڻي ڪندي. جسٽس اعجاز الحسن ۽ جسٽس مجيب اختر به بينچ ۾ شامل آهن. خبر اوهان سان شيئر ڪيون پيا، پنجاب اسيمبلي جي ڊپٽي اسپيڪر جي رولنگ خلاف سپريم ڪورٽ ۾ درخواست داخل ڪرائي وئي آهي، چيف جسٽس پرويز الاهي جي درخواست تي بينچ جوڙي ڇڏي. جسٽس امرتا بنديال جي سربراهي ۾ ٽي رڪني بينچ ٻڌڻي ڪندي. جسٽس اعجاز الحسن ۽ جسٽس مجيب اختر به بينچ ۾ شامل آهن.